مصالحے مصولے صحیح طرح مکس کری کندے نے فش نے وچ۔ کھٹی میٹھی اور ترش جی چٹنی بھی ہوئی گئی ہے ریڈی۔ یہ دیکھیں جی، کتنی مزے نی ساڑی فش تیار ہونی پئی ہے۔ راجہ جی آئی جاؤ، فش ریڈی۔ Did you actually go fishing? بالکل زبردست یخنی پلاؤ ساڑا تیار ہونا پیا۔ السلام علیکم، صبح بخیر، کیا حال چال ہے تساں ساریاں نے؟ امید کرنی ہے سب ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ تساں سبھاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سب تو پہلے تے میں جڑے ماڑے نیو سبسکرائبر ہیں، انہاں نا بہت بہت شکریہ ادا کرنا چاہنی ہاں کہ تساں کی ماڑی ویڈیوز چنگیاں لگیاں اور تساں ماڑا چینل فالو کیتا ہوا ہے، اس واسطے بہت بہت شکریہ۔ اور دوسرا، دو تین ماڑیاں سسٹر ہیں جنہاں، پچھلی ویڈیو چ میں مینشن کیتا سی کہ ماڑی طبیعت ناساز ہوئی ہے، تو انہاں ماڑا حال احوال پچھیا اور انہاں آخیا کہ تہاڑی ویڈیو نا وی انتظار سی۔ تے بہت بہت شکریہ سسٹر تساں نا۔ اسے طرح نے بندے مکی چاہینے جڑے فیملی ولاگنگ تکنا پسند کرن یا اس طرح فیملی چ بہی کے تکی سکو یا گھریلو ٹائپ نیاں، اس طرح عورتاں بس گھرے شرے نے کم شم کرنیاں اور نال ولاگ بنائی کنیاں۔ تے تھینک یو سو مچ سسٹر، تساں نے پیار نا، تساں نی دعا نا، تساں ماڑی ویڈیو نا انتظار کرنے سو، اس واسطے میں سن کے بڑا ہی مزہ آیا اور بڑا ہی اچھا لگا ہے۔ تے چلو پھر شروع کرنے آں اج نی ویڈیو۔ صبح صبح پہلے میں فش کل کڈی سی، پچھلی ویڈیو میں تساں دسیا سی کہ میں فش نی ریسپی بناساں۔ تے فروزن فش جڑی ایل ڈی والی ہونی ہے، او والی میں یوز کرساں۔ اسی میں کل نا کڈیا فریزر وچوں، ڈیپ فریز جلا ہوئی گئی سی، تے پھر میں اس کی فریجا چ رکھی چھوڑی سی راتیں، کیونکہ اس طرح باہر رکھاں تے خراب ہی ہو جائے۔ تے اس نے ہن سٹرپس کٹی کنساں، اور ادھر میں ادرک اور لہسن نا پیسٹ بنائی کنا وے، لنگری چ بنائی کنا۔ میں کہیا تھوڑا جہا وے تے پھر او مشین تے چلن ہی نہیں لئی۔ تے دوآ مصالحے شصالحے میں تے کڈی کے رکھے نے۔ تے چلو ہن سٹارٹ کرنے آں اج نی ریسپی۔ پہلے اس نے سٹرپس کٹنے آں فش نی، اور پھر ہاں اسی مصالحہ لائی کے رکھساں تاکہ 3-4 گھنٹے گزری کنن نا، تے پھر دیہاڑی نے ٹائم اساں فرائی کری کنساں۔ اچھا جی، اس نے کی کرساں مڈل وچ دو اس طرح، اور پھر جتنی لمبی اساں کی چاہینی ہوسی اس کی کٹی کے اسی دو کری کنساں۔ اس طرح بناساں لمبی لمبی سٹرپس۔ اسے طرح میں ساری کٹی کنا پھر میں اس نال۔ اچھا جی، اس وقت تکی سکنے ہو فش میں کٹی کندی ہے اس طرح، اس طرح فش فنگر نے سٹرپس ہونے نے، اس طرح نی بنائی ہے۔ اور اس نے وچ بس ہن ادرک اینڈ لہسن نا پیسٹ جڑا بنایا سی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور ایک عدد انڈا۔ اور اس تو بعد اس نے وچ بس ادھی ٹی سپون ہلدی، 1 ٹی سپون بسار اور سکا دھنیا پیہ کے مسے رکھیا میں، صحیح تازہ تازہ، صحیح مزے نی خوشبو اچھنی پئی اس نی۔ اور اس نے وچ بس ادھی جی ٹی سپون بلیک پیپر پاؤڈر، کالی مرچ نا پاؤڈر پائی چھوڑساں، اور نال اس نے وچ پاساں کارن فلور۔ اتنا ک اندازے نال پائی گیساں جتنے سارا ہی فش کوٹ ہوئی جائے۔ اور اس نے وچ پاساں لیمن جوس۔ ایک پورا لیمن پائی سکنے ہو، اگر یلو والا لیمن اچھا کھلتا۔ اگر بوتل آلا پانے ہو تو پھر تقریباً 4 ٹیبل سپون پائی چھوڑیا میں۔ تو اس نے کی ہلکے ہتھ نال مکس کری کنساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مصالحے مصولے صحیح طرح مکس کری کندے نے فش نے وچ۔ ریڈ چلی فلیکس پانا میں بھلی گئی ساں۔ تے انہاں کی اوپروں سپرنکل کری چھوڑساں اس طرح ساری فش نے اوپر۔ چلو جی، اسی میرینیٹ ہونے واسطے رکھساں 2 گھنٹے واسطے۔ اتنی دیر وچ میں ناشتہ شاشتہ بنائی کنی آں بچیاں تے اپنا۔ اج سیٹرڈے ہے، اج چھٹی ہے، بچے بھی گھر ہی۔ پٹک، پٹک۔ یہ کیا ہو رہا ہے؟ بٹر زیادہ بچ گیا، آئی تھنک۔ گیس پر پٹاخے مارنا۔ اے دودھ جیڑا فارم وچ آندا سی، اے ماڑا پتر پیسی، ملائی نہیں پینا او، اسی ملائی نہیں پسند، لیکن دلا وچ اے خوشی ہے کہ پیور ملک ہے ماشاءاللہ۔ وکی، اچھا پتر، ناشتہ تیار۔ نوری نا بریک فاسٹ بھی ریڈی ہوئی گیا۔ نوری، پتر اچھو۔ میرا ناشتہ بھی ہوئی گیا ریڈی۔ جب تک اس فارم نا مکی نہیں سی پتا، تے میں تے سوچی بھی نہ سا سکنی کہ یو کے چ اساں ملائی بائی کے چاہ پیساں۔ اج میں انشاءاللہ ملائی مار کے ناشتہ کرساں دودھ پتی نے نال، تے ہلکا پھلکا ناشتہ ہوئے۔ تے ماڑے واسطے مین پوائنٹ ایہی ہے، ماڑا کمپلیٹ بریک فاسٹ ایہی ہے کہ اج میں ملائی دار چائے پیساں۔ ناشتہ کر کے میں واپس اچھنی ہاں اور دیسی مرغی نی یخنی نے چاول بناساں اج۔ تے اتنے مزے نے بننے، اتنے فلیور والے بننے نا کہ تساں بس آکھسو کہ بس انہاں تو علاوہ میں ایندا کوئی اور چاول نہیں کھانے۔ اج میں کمے پر جانا، اس واسطے میں مرغی والے رائس بنائی کے جاساں بچیاں واسطے۔ یخنی والے رائس بنانا سٹارٹ کرنے آں۔ میں پریشر کوکر کڈی کندا ہوا، اس نے وچ بایا ہوا ہے کوکنگ آئل۔ یہ دیکھیں، تھوڑا جہا ایکسٹرا بایا ہوا ہے کیونکہ چاول بناساں بعد وچ اس آئل وچ۔ اور ادھر میں پیاز کٹے ہیں دو میڈیم سائز نے، ایک تھومے نا بوٹا اور ادرک نا 2 انچ نا ٹکڑا، اے بائی چھوڑساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نمک باساں اور پیازا کی براؤن کری کنساں۔ ہن میں اس نے کی اتنی دیر پکاساں جب تک یہ براؤن نہیں ہوئی جانا۔ پیاز لائٹ براؤن کری کندا وا۔ جیڑا پریشر کوکر ہے نا، ایہہ کوئی بہت زیادہ اچا تے ڈونگا وا۔ ایک دن غلطی نال ماڑے منہ چ نکلی گیا سی ایک ویڈیو چ کہ ماڑا 9 لیٹر نا پریشر کوکر ہے، پر ایہہ 11 لیٹر نا ہے۔ صحیح بڑا وا۔ پانی پائی چھوڑساں اور نال ہی اس وچ پاساں دو میڈیم سائز نے ٹماٹر کٹی کے۔ اے تساں کی جیڑا نا وچ تکانا تھوڑا جہا مشکل ہے، میں کیمرہ آننی ہاں ادھر، تے پھر تساں کی تکانی ہے کہ جی شکل ہے اس نی۔ مسالے شسالے سارے بائی کے پھر میں تساں کی نظارہ کراساں۔ اور پنج ہریاں مرچاں پاساں۔ ہن اس نے وچ بانیا کرش چلیز 2 ٹی سپون، بسار 2 ٹی سپون، ہلدی 1 ٹی سپون اور نمک تھوڑا ہور بائی چھوڑنے آں، کیونکہ چاول ہی باساں اس نے وچ چنگا والا نمک چاہینا ہوسی، جے بعد وچ پھر پیسی۔ اور سکا دھنیا پیٹھیا۔ ہن اسی مکس کرساں۔ اے دا جی اساں نا مسالہ بننا پیا۔ تھوڑا جہا گلن دیساں ٹماٹراں کی اور پھر اسی بلینڈ کرساں۔ جیڑی فش میں پئی بنانی آ، اس نے واسطے چٹنی بنان لگی آں۔ تساں تکو اے پلپ کٹی کندا وا املی نا، املی کی تھوڑی دیر دو گلاس پانی بائی کے بوائل کیتا اور پھر چھانی کندی ہے۔ تے اے والا جیڑا وا پلپ نکلی آیا وا۔ تے ہن ایکسٹرا اگر ہویا نا تے پھر میں اسی فریجر رکھی چھوڑساں اور بعد وچ چاٹ واسطے میں استعمال کری سکنی آں۔ اور اس پیالے وچ میں بایا وا ہرا دھنیا، پنج عدد ہریاں مرچاں اور لہسن نے چار کلیاں۔ تے انہاں کی چنگی طرح دھوئی کے رکھیا وا۔ پودنا ماڑے کول سکیا وا، جیڑا میں ڈرائی کری کے رکھیا ہونا وا کسے وی ہانڈی چ بانے واسطے یا قہوہ شہوہ بنانے واسطے۔ اے بائی چھوڑساں، اگر فریش ہوے تے فریش بائی سکنے ہو۔ ہن اس نے وچ باساں نمک، کرش چلیز، ایک گڑا نا پیس چھوٹا جا، اگر شوگر بانا چاہو تو براؤن شوگر یا وائٹ شوگر بھی بائی سکنے ہو۔ اور اس نے وچ ہن بائی چھوڑساں املی نا پلپ۔ اور اس کی میں بلینڈ کرنی ہے۔ کھٹی میٹھی اور ترش جی چٹنی بھی ہوئی گئی ہے ریڈی۔ اور اس کی رکھنی ہے سائیڈ پر۔ تے ہن میں تکنی آں چاولاں نا کیا حال چال ہے۔ ادھر تکو جی، مسالہ اتنا مزے نا بھجیا، ہن اس نے کی میں کرنی آ بلینڈ، اور اس نے وچ مرغی باساں۔ یہ دیکھیں جی، مسالہ اتنا مزے نا بھجی گیا، اسی میں بلینڈ کری گھندا سی۔ تے نائس سموتھ مسالہ بنتا ہوا۔ ہن اس نے وچ پاساں مرغی۔ یہ ہے جی اساں پردیسیاں نی دیسی مرغی جیڑی اتھے ملنی ہے، تساں پتہ ہی ہوسی، برائلر جس کی آخنے۔ اور یہ ہے ڈیڑھ، ڈیڑھ اس واسطے ہے کہ اگر اساں ترے ملنیاں نا آفر پر ہونیاں اور ترے نیشنیاں میں تے ڈیڑھ ڈیڑھ کر کے بنائی کنیاں۔ اگر ایک بنا تاں بہت تھوڑی ہونی ہے، اور اگر دو کٹھیاں بنائی چھوڑاں تاں پھر بھی بہت زیادہ ہوئی جانیاں، ختم نہیں ہونیاں۔ تے پھر میں جیڑا نا ڈیڑھ ڈیڑھ کر کے انہاں کی فریز کری چھوڑنی آں۔ اس دن ایک بنائی سی، اس طرح شوربا بنایا سی اس نا۔ تے اج اس نے بناساں مزیدار جے مرغی والے چاول، اس کی باساں مسالے وچ اور اس نی بھنائی کرساں چنگی طرح۔ اس طرح مسالہ بھنی کے اگر تساں بنانے ہو نا مرغی، تے جیڑی اس نی چھان ہونی ہے نا، او تساں کی بالکل لوڑ ہی ہونی لبھنی، سنگ ہی ہونی اچھن لگی، اتنی مزے نی خوشبودار مسالہ تیار ہویا سا نا۔ تے ہن اس دے وچ میں مرغی بھنی کنساں۔ چاول کڈی کے نا تے انہاں کی دھوئی کے سیڑی چھوڑساں۔ دو مگ چاولاں نے چنگی طرح دھوئی کے سیڑی چھوڑساں۔ مرغی کی رکھساں مٹھے گیسے پر، مٹھے گیسے پر صحیح مزے نی پجسی۔ آہستہ آہستہ۔ اور دوئے پاسے میں رکھیا فرائی پانے وچ آئل اور فش ڈیپ فرائی کری کنساں۔ آئل گرم ہون دیساں چنگی طرح، پھر اس نے فش پاساں۔ بسم اللہ کرنی ہے، بسم اللہ الرحمن الرحیم۔ پلیٹر تیار کری کنا اتنی دیر وچ میں، جب تک اساں نی فش فرائی ہونی۔ یہ دیکھیں جی، کتنی مزے نی اساں نی فش تیار ہونی پئی ہے۔ ریئلی نائس، یمی۔ تے ہن تھوڑا جہا اسی 1 منٹ اور پکاساں، پھر اس نے کی کڈی گھنساں۔ راجہ جی آئی جو، فش ریڈی۔ ہاں، ریڈی ہے۔ اے ریڈی ہے۔ اے میں پتہ ہی اے گل کیوں آخنی ہے کہ میں کدرے کچنے چ وڑنا تے میں آکھاں کہ مکی پانی بائی دیو، تے جے پانی بائی کے دیسن نا تے نال دیسن نا جس لے تے آکھسن، "ایہہ جے جنا اسی کسے نا۔" اس واسطے میں آخنی آں، "ایہہ جی جنانی اسی کسے نی، آئی جو۔" اے میں انہاں نے ڈائیلاگ پھر انہاں کی بانی ہاں۔ پانی دینا بائی کے، کسے کدے کدرے ہووی۔ ایسا بائی کے کھولو جی۔ تے آنے نہیں، ایہہ جے جنا اسی کسے نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نوش فرماؤ تے چیک کر کے دسو مکی۔ بندے آنے نے بھائی، آپو بنانی ہے تے آپو کھانی ہے تے آپو ہی بانی ہے، وی چنگی بنتی ہے۔ تساں باسو تے۔ نوری، کیچپ کی نہیں گنو، بوں کرا رہی اسی چٹنی۔ Did you actually go fishing? Yeah, fishing کری کے آندی ہے تے پھر بنائی ہے۔ What do you think? Nice بنی ہے۔ Like you throw the net in. Really nice. چٹنی زیادہ مزے نی ہے۔ ادھر تکو جی مرغی اتنی مزے نی بھجی گئی ہے، آئل سیپریٹ کری چھوڑیا اس تے۔ ہن اس نے وچ بس دو کیٹل پانی اور اس کی چلائی چھوڑساں پریشر کوکر کی۔ ویٹ لائی چھوڑساں اور پریشر کوکر چلاساں 40 منٹاں واسطے۔ پریشر کوکر میں بند کری چھوڑیا ہوا ہے، اس کی ہن میں کھولنا چاہنی ہاں جلدی جلدی تاکہ ٹائم بچی جائے۔ تے اس واسطے میں پچھلی جڑی تساں کی میں ویڈیو چ ٹپ دسی سی کہ اسی سنکا رکھی کے ٹھنڈا پانی باساں اور جلدی کھولنے نے قابل ہوئی جاسی، اسے وقت ہی اساں اسی کھولی سکنا۔ تو ہن بلنے جے کہ اسی میں سنکا پر کھڑنی ہاں۔ ادھر تکو ہاں دیسی مرغی نی یخنی، ہائے ہائے ہائے، تساں کی دسنی ہاں میں لیگ پیس کڈی کے۔ ادھر تکو۔ ریئلی نائس گلیا وے، صحیح اثر نکلیا وے۔ ہڈیاں نا وی اور چھوڑی کے۔ تے اس یخنی وچ ہن باساں چاول، دیشکا رکھیا ہوا ہے چولہے پر، اور اس نے وچ ہن باساں اے پوری اساں اپنی یخنی بائی چھوڑساں۔ بسم اللہ کری کے۔ بسم اللہ۔ ہن اس نے وچ باساں گرم مسالہ اور نمک چیک کری کنساں سوپا وچ کہ کس طرح نا وے۔ پھر جتنا چاہینا ہویا تے نمک وی بائی کنساں۔ گرم مسالہ بائی چھوڑساں۔ 1.5 ٹی سپون، اور دھنیا پاؤڈر بھی تھوڑا جہا بائی چھوڑنے آں، خوشبو اچھی آ جائے گی۔ اور نمک میں چیک کری کے پھر بس ہن اس نے وچ چاول بھی بائی چھوڑساں نال ہی۔ چاول سیڑی کے رکھے ہوئے سن، تے ہن اندازہ ہی کرنا، کیونکہ میں ویسے تے میں ناپی کے بانی ہونی آں، اس طرح پھر کدے زیادہ نہیں ہویا پانی، تے ہن ناپنا شاپنا کوئی بھی نہیں۔ ہن جیڑی یخنی ہے سی اسے وچ بائی چھوڑساں۔ او پھر گھٹ ہوئے تے تساں بائی سکنے ہو، تے زیادہ ہوئے تے پھر یخنی کڈی کے سائیڈ پر رکھی سکنے ہو، اور کیا کری سکنے ہو۔ می لگنا یخنی زیادہ ہوئے تے تھوڑی جی کڈی چھوڑاں، تاکہ چاول بہوں نہ گلی جان۔ اک مگا میں یخنی کڈی کنی آں، اور چائی نہیں ہوئی تے پھر بائی کنساں۔ مکس کرساں، بسم اللہ کر کے۔ ماڑے خیال میں چنگا کیتا یخنی کڈی کنی ہے، کیونکہ کافی زیادہ وجہ بھی۔ بند کری کے رکھساں۔ چیک کراں حالا پانی کتنا ک رہی گیا۔ اے دیکھو جی، کتنا مزیدار اساں نا یخنی پلاؤ بننا پیا ہوا ہے۔ تساں سوچی نہ سکنے جیڑا اس نا ذائقہ اچھنا ہوا ہے۔ تساں وی ضرور دیسی مرغی نی یخنی بنائی کے ٹرائی کرنی ہے انہاں سردیاں وچ، اور میکی دعا دینی ہے۔ مکس کری کندے۔ بسم اللہ۔ بالکل زبردست یخنی پلاؤ اساں نا تیار ہونا پیا۔ پانی ڈرائی ہوئی گیا، ہن انہاں کی دمے پر لاساں۔ تے میں وردی شردی اپنی چینج کری چھڑی آں، ادروائز میں کمے واسطے لیٹ ہوئی جاساں۔ تے پھر میں دم اچھی کے پٹساں تے پھر میں نکلساں۔ یہ دیکھیں جی، زبردست یخنی پلاؤ تیار ہونا پیا۔ اسی ہن دم لانے آں۔ لو جی جناب، میں وردی شردی چینج کری کے آئی گئی ہاں۔ ہن تکنی آں کہ ساڈا یخنی پلاؤ نا کیا حال چال ہے۔ بسم اللہ کری کے دم پٹنی آں۔ میں ٹشو اپر رکھی چھوڑیا سی ڈبل، تاں جے ایکسٹرا پانی ہویا تے او سوک ہوئی جاسی۔ تے زبردست جی، بہت ہی مزے نے لگنے پے۔ انہاں پر ہن کوئی سالن، کوئی چیز نی ضرورت نہیں، اسے طرح ہی کھاساں، اتنے ٹیسٹی، اتنے مزیدار ساڈے یخنی پلاؤ تیار ہویا نا۔ یہ دیکھیں، یہ لیگ پیس کتنا مزے کا لگ رہا ہے۔ تے چلو جی، ہن میں تساں کول کنساں اجازت، کیونکہ کافی ٹائم ہوئی گیا، اج ماڑی لیٹ شفٹ سی اور کافی لیٹ بھی ہونی پئی ہاں میں۔ اگر میں لیٹ ہوئی گیا نا تاں بڑا مسئلہ بنسی۔ اج نی ویڈیو چ تساں کول کنی اجازت، ملساں تساں نال اگلی ویڈیو چ، اس وقت تک اجازت چاہنی ہاں۔ اللہ حافظ۔